شري ڪرشن ارجن جو دويه سنواد آهي شري مد ڀاڳوت گيتا. هندو ڌرم جو آڌار آهي گيتا. زندگيء جي هر پرشن جو سماڌان ڏئي ٿي گيتا. موٽيويشنل اسپيڪر آهن مايا وسنداڻي. اڌياء پهريون، شلوڪ اٺاويهون، اڻٽيهون، ٽيهون. ارجن اواچ، درشٽويمم سوجنم ڪرشن يويتسم سمپسٿتم، سيدنتي مم گاتراڻي مکم چ پريششيتي، ويپٿشچ شريري ۾ روم هرششچ جايتي. گانڊيوم سنستي هستاتوڪچيو پريدريتي، نه چ شڪنوميوسٿاتم ڀرمتيو چ مي منه. अर्थात अर्जुन ने कहा, वहाँ अपने सगे संबंधियों को युद्ध के लिए तैयार देखता हूँ। इन्हें देखकर मेरा शरीर कांपने लगा है, रक्त सूखने लगा है, अंगों में रोमांच होने लगा है। गांडीव धनुष मानो मेरे हाथ से गिरता है, मेरे तन की त्वचा मानो जल रही है, मेरा मन भ्रमित हो रहा है, अतः मैं यहाँ खड़ा भी नहीं रह सकता। Arjuna said, My dear Krishna, seeing my friends and relatives present before me in such a fighting spirit, I feel the limbs of my body quivering and my mouth drying up. My whole body is trembling, my hair is standing on end, my bow Gandava is slipping from my hand and my skin is burning. I am now unable to stand here any longer. I am forgetting myself and my mind is reeling. I see only causes of misfortune. O Krishna, killer of the Keshi demon. ڏسي درشيه هي منهن تي ڇايس ملال، ٻڌايائين ڀڳوان کي دل جو حال. سمو ڪهڙو ڀڳوان اچي پيش ٿو، لڙائي ڪري خويش سان خويش ٿو. بدن ۾ رهي ڪان طاقت اٿم، زبان خشڪ آهي نه همٿ اٿم. پسينو اچي ٿو ڏڪن سڀ ٿا انگ، لڙائيء لاء سيتل اٿم ٿيا امنگ. ڪري ٿو هٿن مان هي تير ڪمان، بدن ٿو جلي ۽ جلي پئي جان. اجهو پير به منهنجا ٿڙڪن پيا، مٿو ٿو ڦري، گم حواس اب ٿيا. ان ريت اٺاويهين، اڻٽيهين ۽ ٽيهين شلوڪ ۾ ارجن جو پنهنجن ئي ماڻهن کي ڏسي ڪري هيانء ڏک سان ڀرجي ٿو وڃي ۽ شري ڪرشن ڀڳوان کي چوڻ ٿو لڳي ته هن سينا ۾ مون کي ته پنهنجا ڪٽنبي سڄڻ ڏسڻ ۾ ٿا اچن، جي يڌ جي ميدان ۾ جوڌا آيا آهن، تن کي ڏسي منهنجو جيء ڏاڍو دک ٿو پائي ۽ منهنجا هوش اڏي ويا آهن ۽ منهنجو گانڊيو نالي جو ڌنش هٿ مان ڪري پيو آهي. منهنجا وار کڙا ٿي توچا سڙي وئي آهي، مان بيهي نٿو سگهان ۽ من ۾ ڀرم به ٿي پيو آهي. ان ريت پاڻ ڏسون ٿا ته پهرين اڌياء ۾ ارجن جو من ڪيئن هيسائجي ٿو وڃي، ان ڪري ئي پهرين اڌياء کي ارجن وشاد يوگ چيو وڃبو آهي. ان ريت اٺاويهين، اڻٽيهين، ٽيهين شلوڪ جو ارٿ پورن ٿيو. سڀاڻي ڏسنداسين ايڪٽيهون شلوڪ. تيسين تائين جئي شري ڪرشن.